بسم أبن والدن منفس قدسن وحدا أملاخ أمين سلام وسناي بركات حواتي سلام እግዚአብሔር አምላክ ናኻትኩም ይኹን እግዚአብሔር አምላክና አስተመስገነ ይኹን ለምከና ቁርብ ጥፌላ ቀን ይጣመንን ቀንዩ በጸጋ አምላክ ግና ተመሊሰለሁ ሎሚ ጋ ከም ፍቃድ እግዚአብሔር ካብተን ሓንቲ ሞጎስ ሓውና ንካቶሊካውያን ዝሓተተና ሓንቲ ሕቶ ናብ ካህን ምንዛዝ ስለምንታይና ናብ ካህን ንናዘዝ በቀጥታ ናብ አምላክ ዘይንናዘዝ ዝብል ሕቶ ክንመልሲና زي حتى زي أحواتي ناي حدا حاو حتى ترى يكونتن ناي بزحات حتى يا كمون زي كاثوليكاويان ترى يكون كاثوليكاويان من سياتهم بفلوي بزيد مرتنا كالو تتصليون كابز مستير زي كابز أجازي زرح كله هنا سلز بحق زي مستير زي ناي أملاخ كم زخانة أملاخ هذا صار مستير كم زخانة قال أملاخ هاوي قدس مصحفه كم زخانة بحدا خينا حواتي شيركم قبرينا زي مستير كابتون زفتوه مستيراتي حواتي زي الدجاجة مستير سلز زخانة بفلوي كأ حاتيات كتصلي زقبركا مستيري تصقا እግዚአብሔር አባኻኸ ወይሕዝ ምሕረት አምላኽ አባኻኸ ወይሕዝ ዝገብር مستيري ክብርና አምላኽ ይኹን ኩሉ ግዜ ኣብ መንበር ነዛዜ ወይ ምስቲ መሐሪ ክርስቶስ ተራኺበ ዝወጽ ኩሉ ግዜ ምስቲ መሐሪ ክርስቶስ ምሕረቱ ጥዕመ ምሕረቱ ተቀቢለ ናይ ሓጎስ ንብዓት እናነባዕኩ ናይ ምግራም በምሕረት እግዚአብሔር ናይ ምግራም ንብዓት እናነባዕኩ ሃሌሉያ كبرنا እግዚአብሔር አምላክ ይሁን ስለዚህ ሓወይ ሓፍተይ ብዙኾነ ምኽንያት ተጸሊኻ ካብዚ ምስጢር ርሕቕካ ዘለኻ ተመለስ ኣብዚ ምስጢር እዚ ሓይል ኣለዎ ጸጋ አምላክ ኣለዎ ብሓቂ ካብ ፐርሰናል ኤክስፒሪየንስ ናይ ግለይ ካብ ዝተመከርክዎ ሕዋተይ ሰባት ጥራይ ዝበሉና ኣይኮነን እግዚአብሔር ይመስገን ብፍሉይ ኣብቲ ናይ ምንጋፍ ኣጋንንቲ ናይ ምስጓግ እንድሕር ትነጥፍ ኮንካ እዚ ምስጢር እዚ ብጣዕሚ ሓያል እዩ ነቲ ኣገልግሎትካ ኢፌክቲቭ እዩ ዝገብሮ ስለምንታይ ምክንያቱ ኩሉ እቲ ሓጢያት ዘበለ ትጉሑፍ ስለ ዘለኻ ንብረት ናይ ዲያብሎስካ ሓጢያ ስለ ዝኾነ ኣባኻ ስለ ዘይብልካ ኣባኻ ስለ ዘይርከብ እወይ ኣገልግሎትካ ኢፌክቲቭ እዩ ዝገብሮ ክብርን እግዚአብሔር አምላክ ይኹን እሺ ስለዚ ኣብዛ ናይ ሓውና ሕቶ ክንመልስና እቲ ኦብጀክሽንስ ኣምፂዎ ዘሎ ጠቕስውን ብሓደ ኮይና ሼር ክንገብሮ ኢና ናብ ካህን ምንዛዝ ኮንፌሽን ቱ ኤ ፕሪስት ካቶሊካውያን ሓጢያቶም ይናዘዙ እሞ እቲ ካህን ፕሪስት ድማ ሓጢያትካ ተሓዲግልካ ኣሎ ተሓዲግልካ ኣብሶሉሽን ይብሎም ዘይኮን ኣብሶሉሽን ይህቦም ሕቶ ይብል መጽሓፍ ቅዱስ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዘሎ መማለዲ ሓደ እዩ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:5 ይብል ከምኡውን ንሓትሕትኩም ተናዘዙ ያዕቆብ 5:16 ይብል እምበር ንሓደ ፍሉይ ካህን ኬድካ ተናዘዝ እሞ ንሱ ይፍታሕካ ዝብል ትምህርቲ የለን መንፈስ ቅዱስ ኣብ ውሽጢ ኣማኒ ካብ ሃለወ ክርስቲያን ሓደ ክርስቲያን ማለት እዩ ካብ ሃለወ ስለምንታይ ብቐጥታ ንኣምላኽ ዘይንናዘዝ ሰብ ንሓጢያት ክሰሪ ስልጣን ኣለዎ ድዩ ዝብል ሕቶ ኣቕሪበልና ኣሎ ክብርን እግዚአብሔር ይኹን በታ ቀዳመይቲ ጠቕሲ ክጅምር ሕዋተይ ደስ ትብለኒ ምክንያቱ ብዙሕ ግዜ እውን ኣብ ካልእ ኣብቲ ናይ ኣማልድነት ቅዱሳን የለን ክብሉ ንዛ ጠቕሲ ስለ ዝጠቕስዋ ማለት እዩ ተጠቕሲ ኣብ ጢሞቴዎስ ምዕራፍ 2:5 እያ ዘላ ኣምላኽ ሓደ እዩ እቲ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዘሎ መተዓረቂ ድማ ሓደ እዩ ንሱ ከዓ እቲ ሰብ ዝኾነ ክርስቶስ ኢየሱስ ስለዚ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዘሎ መተዓረቂ ሓደ እዩ ስለዝበለ ካህን ኣየድልን እዩ ኣብ ካህን ምንዛዝ ኣየድልን እዩ ዝብል ዓይነት መልእኽቲ ዝሕዝ ዘሎ ማለት እዩ ብርግጽ ግና ከማ ኣይኮነን ሐዋርያ ጳውሎስ ከማ ኣይኮነን ዝብል ዘሎ ካህን ኣየድልን መጀመርያ ጽሑፍ ዝብል ኣብዚ የለን ስለዚ ኣብዘይ ቦቱ ኢና ንእትዎ ዘለና ማለት እዩ እንታይ ዳ እዚ ሓሳብ እዚ ድሕር ጽቡቕ ጌርና ክንርድኦ ኮይና ኣሕዋተይ እንታይ እዩ መልእኽቲ ናይ ሐዋርያ ጳውሎስ ካብ ልዕሊ ኢልና ንጀምሮ እምበኣር ቅድሚ ኩሉ ይብል ኣብ ፍቕዲ ሓደ ማለት እዩ ቅድሚ ኩሉ ምህለላት ጸሎት ምምላድ ምስጋና ምእንቲ ኩሉ ሰብ ክግበር እምዕድ ኣለኹ ብመንፈሳውነትን ብኽብርን ህዱእን ሰላማውን ዝኾነ ህይወት ምእንቲ ክነብር ከዓ ምእንቲ ኩሎም ነገስታትን ሰበስልጣንን ጸሎት ይገበር ይብል ኣሰውል ሕጂ ኣሕዋተይ ኣብዚ ኣብ ምድሪ ብሰላምን መንፈሳውነትን ምእንቲ ክነብርሲ ነቶም ምእመናን እንታይ ይብሎም ኣሎ ምእንቲ ኩሉ ሰብ ጸሎት ግበሩ ምእንቲ መራሕቲ ምእንቲ ነገስታት ጸሎት ግበር ይብሎም ኣሎ ሕጂ ኣብዚ ነሰውል ኣሕዋተይ ነቶም ክርስቲያንሲ ኣብ መንጎ ነገስታትን ኣምላኽን ኮይኖም ጸሎት ገብሩ ኣለዉ ኣምላኽ ነቶም ነገስታት ጸጋ ክህቦም ኣምላኽ ነቶም ነገስታት ብቕንዕና ክመርሑ ብፍቕሪ ክመርሑ ብጽድቂ ክመርሑ ሲ ጸጋ ክህቦም ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ቶም ነገስታትን ኮይኖም የማልዱ ኣለዉ ሕጂ ነቲ ናይ ክርስቶስ ናይ ዕርቂ ስራሕ ናይ ምምላድ ስራሕ ናይ ተበጃውነት ስራሕ ይገራጨው አለ ማለት እዩ ኣይኮነን ኣሕዋተይ
ኣይኮነን እኳ ኣኻብትና ኢየሱስ ክርስቶስ ብምድሓን ዝረኸብናዮ ጸጋይ ምእንቲ ካልእ ክነማልድ ዝገብረና ማለት እዩ ስለዚ ነዚኦም ክርስቲያን ጳውሎስ ኣብ ቅድሚት ፍቅዲ ሓደ ኣማልድ ኢልዎም ኣክንዲ ነገስታት ምክንያቱ ሰይጣን ናብ ብኽፉእ ከይመርሖም ምእንቲ ብጥጣ ኣምላኽ ምእንቲ ክመርሖ ስለዚ እቲ ሓደ እዩ ዝብል ዘሎ ንናይ ሓሳብ እዩ ኣሕዋተይ ብግቡእ ክንርድኦ የድልየና ሓደ እዩ ስለ ዝበለ ኣብ ዝኾነ ቦታ ጥራይ ትዋቢልካ ክንከይድ ኣይኮነን ኣሕዋተይ ንቓል ኣምላኽ ኣብ ቦትኡ ክንእትዎ ኣለና እግዚኣብሔር ይመስገን ስለዚ እቶም ክርስቲያን ምእንቲቶም መራሕቲ ኣብ መንጎ ኣምላኽን ኣብ መንጎቶም መራሕትን ኮይኖም የማልዱ ኣለዉ እግዚኣብሔር ነቶም መራሕቲ ጸጋ ምእንቲ ክህቦም ምስቲ ናይ ክርስቶስ ኣይጋጮን እኳ ዳ እንታይ ይብል ኣብ ፍቅዲ 3 እዚ ኣብ ቅድሚ መድሓኒና ዝኾነ ኣምላኽ ሰናይን ዘሐጉስን ንምንታይ ኣክንዲ ካልእ ክንጸሊ ኣክንዲ መራሕቲ ክንጸሊ ኣብ ቅድሚ ኣምላኽ ሰናይ እዩ ዘሐጉስ ኢሉ ንምንታይ ብቕንዕና ምእንቲ ከመሓድሩ ኩሉ ህዝቢ ምእንቲ ክባረኽ ኩሉ ህዝቢ ብሰላም ምእንቲ ክነብር ብናይ ሰይጣናዊ ሓሳብ ከየመሓድሩ ምእንቲ ክብሪ ንእግዚኣብሔር ይኹን ስለዚ እቲ ሓደ እዩ ዝብል ዘሎ ኣበየና እዩ ቦትኡ ልክዕ ክንእትዎ ኣለና ኣሕዋተይ ኣብ ፍቅዲ 4 ከምዚ ይብል ንሱ ኩሉ ክድሕን ናብ ፍልጠት ሓቂ ክመጽእ ስለ ዝፈቱ ኣምላኽ ሓደ እዩ እቲ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዘሎ መተዓረቐ ድማ ሓደ እዩ ንሱ ኸዓ እቲ ሰብ ዝኾነ ክርስቶስ ኢየሱስ እዩ ነቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ስራሕ ገልጽ እንከሎ ንሱ ኣብ ክንዲ ኩሉ ሰብ ገዛእ ርእሱ በጃ ሓሊፉ ሃበ እዚ ኸዓ ግዚኡ ምስ በጽሐ ኣምላኽ ኩሉ ክድሕን ከም ዝደሊ ምስክር እዩ ይብል እግዚአብሔር ይመስገን ስለዚ እዚ ናይ ምእመናን ምምላድ ምስ ናይ ክርስቶስ ናይ ዕርቂ ስራሕ ዝገራጨው ኣይኮነን እቲ ናይ ምእመናን እግዚአብሔር ንመራሕቲ ጸጋ ክህብ እግዚአብሔር ንሰባት ናይ ድሕነት ጸጋ ክህብ እዩ እቲ ናይ ክርስቶስ ናይ ዕርቂ ስራሕ ግና እቲ መይቱ ዝነበረ ኣዳም ናብ ህይወት ዝመልስ እዩ ምስ ኣምላኽ ድሕነት ዘውህብ እዩ ናይ ዘለዓለም ህይወት ዘውህብ እዩ እዚ ክርስቲያን ከ ንዘመናት ዝመሃረቶ ይሕዋተይ ብዘይ ክርስቶስ ሰብ ናይ ዘለዓለም ህይወት ክረክብ ከም ዘይክእል ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ዝገልጾ ዘሎ እምበር ካህናት ኣድሊንዮም ዝብል ጽሑፍ የለን ኣሕዋተይ እኳ ዳ ንኣምላኽ ሰባት የድልይዎ እዮም ኣብ ሙሉእ ቅዱስ መጽሓፍ ክንሪኦ ንኽእል ኢና ኣምላኽ ምስ ኩሉ ስልጣኑ ኣብዚ ምድሪ እዚ ክገብር ምስ ደለየ እወ ሰባት እዩ ዝሓሪ ሰባት የድልይዎ እዮም ምስ ፍቓዱ ዝሰማምዑ ሓራ ኢሎም ዝኸዱ ቅዱስ መጽሓፍ ጽቡቕ ጌርና ክነጽንዖ ንኽእል ኢና ኣሕዋተይ እኳ ዳ ሐዋርያ ጳውሎስ ምን ሕልፍ ኢሉሲ ነዚ ናይ ኢየሱስ ክርስቶስ ናይ ተበጃውነት ስራሕ ክነግርሲ ኣነ ሰባኽን ሐዋርያን ኮይነ ተሸምኩ ይብል እንታይ ማለት ሰባኺ ሐዋርያ ካብ ኣምላኽ ይተሸይሙ ዘሎ እንታይ ክገብር ይኸ ንኣሕዛብ ክነግር ብዛዕባ እቲ ምድሓን እንታይ ክኾኑ ናብ ኣምላኽ ክምለሱ ምእንቲ መልእኽቲ ዕርቂ ሃበና ይብል ስለዚ ሰባት ኣድልዩን እዮም ካህናት ኣድልዩን እዮም ማለት ይብል የለን ኣብዚ ጠቕሲ ኣይኮነን ኣሕዋተይ ብንጹር እቲ ጠቕሲ ቃል እግዚኣብሔርሲ ኣብ ቦትኡ ክንእትዎ ኣለና እዚ ኣብ ቤተክርስትያን ኣሕዋተይ ንዘመናት ዝመሃረቶይ ብዘይ ክርስቶስ ምድሓን ከም ዘየለ ብንጹር ትምህሮ ኣብዚ መዝገበ ሃይማኖት ካቶሊካዊ ቤተክርስትያን ኣብቲ መቕድም ማለት እዩ ኣብቲ መቕድም መጀመርያ እንታይ ይብል ኦ ኣቦ ንዓኻ ነብሕትኻ ኣምላኽ ዝኾንካ ነቲ ንስኻ ዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስ ምፍላጥ ህይወት ዘለዓለም እዩ ኣሜን ኩሎም ሰባት ክድሕኑን ናብ ፍልጠት ሓቂ ክበጽሑን ናይ እግዚኣብሔር መድሓኒና ድላይ እዩ ንሕና ደቂ ሰባት ክንድሕነሉ እንኽእል ብዘይካ ስም ኢየሱስ ኣብ ትሕቲ ሰማይ ካልእ ስም ኣይተዋህበን ኢሉ ርኢኹም ስለዚ ቤተክርስትያን ኣሕዋተይ እዚ ሐዋርያ ጳውሎስ ዝገልጾ ዘሎ ከዓ ሓደ እዩ መተዓረቂ ዝብሎ ዘሎ ነዚ ኣሕዋተይ ናይ ድሕነት ስራሕ ናይ ተበጃውነት ስራሕ ብዘይ ክርስቶስ ወላ ሓደ እኳ ናይ ዘለዓለም ህይወት ከኣቱ ዝኽእል የለን ድሕነት ክረክብ ዝኽእል የለን ቤተክርስትያን ትምህሮ እዩ ኣብቲ መጀመርያ ገጽ ናይ ቤተክርስትያን ናይ መዝገበ ሃይማኖትና ኣለና ኣሕዋተይ እግዚአብሔር ይመስገን እምበር ካህናት ኣድልዩን ሰባት ኣድልዩን ዝብል ኣብዚ ኣይተጻሕፈን ዘሎ እኳ ዳ ብላዕለን እቶም ክርስቲያን ኣማልዱ ኢልዎም ኣሎ ምእንቲ ነገስታት ድሕሪት እውን ጳውሎስ በዓሉ እውን ኣነ እውን ካብ እግዚኣብሔር ሐዋርያ ኮይኑ ተሸምኩ ንኣሕዛብ መልእኽቲ ዕርቂ መልእኽቲ ድሕነት ምእንቲ ከበስር ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ ቃል ኣምላኽ ኣሕዋተይ ኣብ ቦትኡ ክንእትዎ ተቅጥዕመና እንከሎ ኣብ ዘለናይ ኣርእስቲ ክንእትዎ ዘይኮነስ እንታይ እዩ ዝብል ዘሎ መልእኽቱ እንታይ ዝብል ዘሎ ሓሳቡ ጽቡቕ ጌርና ክንርድእ የድልየና ምክንያቱ ንሕና መምሃራን ይብል ዝኸፍአ ፍርዲ ክንቅበል ኢና ኣነ ብጣዕሚ ንቃል ኣምላኽ ሸር ክብል ከለኹ ብጣዕሚ ክጥንቀቕ እየ ዝደሊ ምክንያቱ ብሰንከይ ዝጠፍእ ነብሲ ክህሉ ኣይደልን እየ እግዚአብሔር ይመስገን ከምኡ እንታይ ይብል ሓውና ቀፂሉ ንሓድሕድኩም ደኣ ተናዘዙ ይብል እምበር
نحدا فلوي كاهن كيتكا تنازز من السيف تحكا زبل تمرتي يلن يبل برقص ناب كهنات كيزمت السو يفتحكا كهن يفتحكا زبل ناب كهن كيت زبل تمرتي قال أملاخاوي الله يلن يلقى تحف قال أمبر قال እግዚአብሔር الله متحنا يذكر ክርስቶስ ነቲ ለምጻም مثلا صحن تاي زبلو كيد رسخانه كهنا مرمر نتيم 10 لمصامات كيد رسخهم كهنا تمرمرو اكوارا غويتا ولا بولي كيدان مالتي اندي تيلون كرين خلينا እግዚአብሔር ይመስገን አብታ ጠቂስ ዋደሎ ጠቅስግና ያዕቆብ 5 ፍቅድ 16 ሸርግ ንብል ንሓድ ሕድኩም ተናዘዙ ዝብል እዚያ ጠቅስ እዚኣ ምስ ኮንቴክስት እንተሪና ሓዋተይ እኳዳ ናብ ካህናት ያትመርሐና ማለት እዩ ባሕደ ኮይና ንራእያ መልእኽቲ ያዕቆብ ምዕራፍ 5 ካብ ፍቅድ 13 ክንጀምር ኢና ሓዋተይ أما أكلكم تصوبون تلو يصلي حجوس تلو يزمر حجينا استوعب أما أكلكم زحممن تلو نمرحت بيت كريستيان يتصوع نمان يتصوع نمرحت بيت كريستيان تأمر رحت بيت كريستيان تترجمها زلق على حواتيك ناي جريخ قال بريسبيتر يعتبر بريسبيتر تيا بريست تبل كاهن تبل ناي إنجليش قال كابتيا بريسبيتر تبل ناي جريخ قال دمساتيا تيا بريسبيتر كا نكاهن تجلس نابون تجلس نإبيسكوبوس تجلس يعني رامالتي أبتي قدامي كفل الزمن سلازي ما راح تبت خرسيان تصوع يبلالو نكاهن تصوع بريسبيتر تصوع نبريس تصوع نإبيسكوبوس نابون تصوع وسم قطع قبريم نساتهم كأ بسم قويتا بزيتي الناقبو يتصليلو تصلت كنت حد قبريا تاب امنست قبرت تصلت دما نتحمم كتحويه قويتاون كتنسوي زجرنا قال حجب زلوا حاتيات غيرون تخينون كحد قولي يبل ريهم اتوم مرحتي بتخريستيان ابيسكوبوسات كهنات ابونات بسم قويتا بزيتنا قبو خصليلون كلوسي مجمريا خفوسي يبل قداماي خفوسي مجمريا منفساو فوس ركبي سغاو فوسون كون خيل مالتي قداماي غنا بسغا حيمكا خلها يعني العالم هيوت كطفئ سلا تخيل منفس كايز فوس قويتا نتي أب لماس زنبري على تسكيمهم سمسولو حاتيات كات حديقل كالو يلو مجمريا مخنياتو مدحان ناي نفسو سلازقدس مجمريا مالتي سلازي كحوي يبل محواي قويتا خاتن سوي سالزايك حاتيات غيرن تخينون كحدو قولي زي حواتي كم مستيرات انيت مستير اذكروني شاوعيت مستير قنديل مستير فوسوني بحالي مستير متصنع مستير مبرتعوني بهادي راه تقدنا كل زمان مالتي كبرنا أملاخ يكون لذي قال أملاخاوي رأي وحواتي يزي تيوم مرحلة تخرسيان كهنات كتصلين كلوسي تنفسخ تحوية كتنسية حاتيات جيران تقويناون كحدة قال لا يلغى الأملاخ بسم قوي تختصلي لان كله مالتي كبرنا እግዚአብሔር أملاخ يكون كله مستراد تخرسيان حواتي قال أملاخاوي يسوس قويتاي السلطان كا كريستوس بعل ذهبومي متحنا ياس كريستوس بعل ذهبومي قال أملاخ كنت لنا ذل حواتي حواريا يايقوب نعم مرحلة تخرسيان تصوعوا أفضل 16 بقر زي حاونا قميت وازلو متى أفضل 16 بقر من أنت تحاويو نحد حدكم حاتياتكم تناززوا من أنت حد حدكمون تصليو صلوات صادق بجبرة بزح تسلط يا إبل سلازي إذا حساب زي كونتكست انترينا أيو نبيد وصلنا نابت مرحت بتخرسيان من ياتو كومن دا جلس أي وريد زلو نمبر حدا عب حاتيات غير كاسي نحدا عركها كتنقرو نحدا حوخا كتنقرو مالتا يكونن أكوادا اسخا خي نغر كايون كلخا نشتي دخامنت ناتكا بخالوت سميعم حجي اب ماس ميديا سب نايكال دخامنت كنغر نايكال ودقت كنغر يغويل حواتي يغويل سب ها نسو ايكونن تحسابني املاخ او كنت قالنا مخنياتو بزحات سبات من كبتفل علي امنت كوميلوم تزاريبوم دحر زبوخيو فلط يا مالتي زبوخيو فلط እግዚአብሔር ይመስገን ግና ኸ በሐቂ ነሐውኻ حجز كتحاتو بس دخيم الله خسك خبرت تصلي لك تبلون فقد እግዚአብሔር بمنفس زبسلي حو مالتي بمنفس زبسلي حو جنا اخي كونتكست انترينايو نابتناي كهناتيو دوسدنا نابتي مرحت بتكريستيانيو زوسدنا از قال እግዚአብሔር مالتي كلايك از قال زي ناب كهنا يتنازل زي يبل يلن سلازي كم مسؤول تقراچو ولا حد يبلون مالتي مستناب كهن من نزاز زقراچو ولا حد يبلون አይተናዘዝ ዝብል ስለዚህ የለ ማለት እግዚአብሔር ይመስገን እንዳይብል ንሓደ ፍሉይ ካህን ኬትካ ተናዘዝ ንስኻ ይፍታሕካ ዝብል ትምህርቲ የለን ኢሉ ሓውና ግና ኸ ብርግጽ አሎ ቃል አምላኻው ማለት
أبلي كدان يخنا بحدش كدان من الوقت ببلي كدان كن يمر دس لنا حواتي بأريد زلاويان معرف حمشته كن جمر أريد زلاويان معرف حمشته فقد حمشته كم زيبل حدثب كابزي نجر زي بحد نجر أنت بدله بتز جبر حاتيات ينازز كدامي كلايك بتز جبر حاتيات كاب مقواسيو أب كند حاتيات تسوى حنت شبن ويكا حدا حنت أرحدو نعينك زي أبيهر يقرب لي اتكاهن كا استوعوا الحجي اتكاهن كا نعاسويعو حدقت حاتيات يركبولو حدقت حاتيات يركبولو تسب بتز جبر حاتيات مجمّر أنت يكبر ينازز ده حركة أكن ده حاتياتو مسوات يقرب ويرحدو ويحدا جنشل مسوات يقرب نوع أملاخ اتي السوق موتز نبرو قاعد تجنشلكم وتلو مالتي تجنشل حجبنا سؤال الحواتي صلالوت نا يسوع كريستوس اتي حاتياتنا وسدي يوحنس رأي مسبلا بي وانجيل رأي مسبلا سي إنه تي حاتيات عالم زرحق جنشل أملاخ يلون يسوع كريستوس نحلف كل كواي منفس قدوس قال يسألوا إنه تي حاتيات عالم زرحق جنشل أملاخ يلو زي حجي أبزي بلي كده عند سوا زلوا صلالوت نا يسوع كريستوس نا حاتياتنا وسدي يسوع كريستوس سلازم ملو زلاوين كريان غنينا بحقي حدا سب حتى مسجبره ينازز مو أكن حاتياتو خا مسواتي يقرب كم زنبرة مالتي يتكاهني خا حد قد حاتيات انتاي زجبر له زروخ بولو ولا فض 10 شمنتون لك عنو مسل حساب يقلص مالتي تكاهن كا حد حدا تركب له ابزو حلو مالتي እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ካህዋተይ ነዝ ነገር እዚ እንደገና ኢየሱስ ክርስቶስ ክፍጽሞ ካን ሪአይና ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ንቡሊ ኪዳን ክፍጽሞ ምልአት ክህቦ ዳ መጸምበር ንቡሊ ኪዳን ከፍርሱ አይመጸን እንታይ ዳ ምልአት ክህቦ አብሊ ኪዳን ጽላሎት ይነሩ አብ ሓድሽ ኪዳን ከተፈጽሞ ምልአት ረኺቡ ማለት ክብርን እግዚአብሔር እዝናይ ቅዱስ አጎስጢኖስ ሐሳብ ቅዱስ አጎስጢኖስ ዝብለይ ማለት ሓድሽ ኪዳን አብሊ ኪዳን ተሰዊሩሎ ብሊ ኪዳን ካ አብሊ ሓድሽ ኪዳን ተገሊጹን ተፈጽሙን ይብል ክብርን እግዚአብሔር አምላክ ይሁን መድኃኒት ክርስቶስ እምባር ነቲ ለምጻም مسحويو أب معرف شو ما أنت وانجيل ماتيوس أنت يبلو كم بالكم ناس من الانتقال تحسب من تخرج دعنا كاب إنباخ ورد كله بزح حزبي صعبه النوغا حدا لم تسام قريبو قويتاي فقط كان تخوينوس كتن صحن تخلي خلنا بل سجدرلو يسوس كا يدو زرقيحو فقاديو نصحنا بل تنكيو بوبوغا كابلم تسو نصحه فقدر بعد حجينا ساول حواتي يسوس دما نحدا كو خيت نجر تتنقا جناخه سبنتك نكاهن أمرمر نعطهم مسكر من أنت خنوم مون أتموسيز عزوزه ما بقى أقرب بولا يبل ريقوم يسكوزوس بعلو كوي أنت هو كوي كيد سبنتك جنا نكاهن أمرمر تمسواتك أقرب يبل الله ولا أب وانجيل لوكاس ما عصرت شو عتون تيم عصرت لم تمات بس أنصهم كيدو رأسهم نكاهن أمرمر يبلهم يحواتي رأسهم نكاهن أمرمرو نمنتايو يسكروستوس كم زولم دول حواتي مخنيات يسوع كريستوس أيتساقلن زلو أتم مسوات زقرب زلو صلالوتنا يسوع كريستوس حياة عالم أب مسكل أي وسدن دول كينا زي أبهري مسكل يسوع كريستوس حياة كل عالم أب مسكل مشان كرجنا زقرب مسواتي يلن إنه قربو مسواتي يلن حواتي إنه قربو جنشل يلن لكن ده حياتنا مخنياتو جنشل مسواتنا خريستوس تسوي هاري باولس جنشل مسواتنا تسوي يسوع كريستوس أبقى دايما يقول حمش شوعات لنا حواتي كبرني እግዚአብሔር አምላክ ይሁን حجم بار حد قد حاتيات جنشل بمقربة يكوننا نركب حواتي انت هيدا بسموينا نركب بسم يسوع كريستوس بسمتي حاتياتنا أمسكال زشنكره يسوع كريستوس ينان وسد نزي حساب زي خقل صلهم كله مدحني عالم يسوع نهواريات أبو انجيل لوكاس معرف سنة 4 كفاض طبعا حمشان جميرنا كنا نبدأ سيلا النحواتي كم زيبل شعورة صحوفات كاستوعلون أمرهم كفتلهم يبل كم زغابلهم كريستوس حسار مكراك قبل بسالسيت معالتون كاموتات كتنسيو بسموغا نستوعل بسموغا نسحان حدقت حاتياتن كاب يرساليم جميرو أب كلهم أحزاب كسبخ صحوفيو نايزنا قرات المسخاخر كا نسخاتكم يخمي بلا امين حجر يوم نقربوا مسواتي يبلنا ترى بسمو يو حدقت حاتيات نقبل بسمو يو حدقت حاتيات نركب
كبرن እግዚአብሔር አምላክ ይሁን እዚ ስለዝኾነ ኸዓ ሎሚ ኣብ መንበር ንዛዘይ ኣብ ካህናት ክንቀርብ እንከለና መስዋዕቲ ሒዝና ኣይንቀርብን ኢና ገንሸል ሒዝና ኣይንቀርብን ኢና ገንሸል ፈሲካና ክርስቶስ ተሰዊ እንታይ ዳ ክፈትሑና እንከሎ ብስም እንታይ ክፈትሑና ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ብስሙይና ሕድገት ሓጢአት እንረክብ ኣሕዋተይ ብስሙይና ሕድገት ሓጢአት እንረክብ ሐዋርያ ጳውሎስ መጀመርያ ስብከተ ወንጌል ምስ ሰበኸ መንፈስ ቅዱስ ከዓ ልቦም ምስ ነኽኦም እንታይ ክንገብርና ምስ በልዎ ተነስሑ ተመለሱ أوه بسم يسوع كريستوس كأ تطمقوا حدقت حتيات كأخترق بيهم منفس كردوس كأخت قبليهم يبلغ مجزية بهذه المسكن بار بسمويو حدقت حتيات نركب بسمينا حجي حدقت حتيات نركب بسم يسوع كريستوس بسم سلاسي حادث لزخان مالتي أنا أبون حادث منفس كردوس حادث لزخان هذا أملاخ سلنا ملخ مجزية بهذه المسكن بار حجي كهنات فتحات كبلان كله بسم أبن ولد منفس كردوسن فتحات يبنا خمتنا يقولي كذا يكونن كبرن እግዚአብሔር አምላክ ይሁን سبك حاتيات كسري يخل ديو وزبل حتى الله حواتي سبك حاتيات كسري يخل أبولي كدان كومي يقبرني رم حواتي خجر ما كم حدش كدان تجمري يكونن أبولي كدان الذنب بنايو لواويان حمش تاسي مسوات أقرب بسي حدقات يركب الليلو اتكهني حدقات زرق بول زل حواتي اتكهني حدقات زركب زلو اتكهن جناق تكهن صلالوتنا يسوع كريستوسيو تجنشل تزحرد يسوع كريستوس بعلي مالتي سواء كريستوس نبلو أما سواء تقداسي نزح حساب زينة كبرن እግዚአብሔር አምላክ ይሁን أحدش كده أنك يسوع كريستوس مجمريا بقدامه تقيسنا نيرنا أبو إنجيل ماتيوس معرف حسرت الشدشته بطرس مفتاح من السماء هي بكالله أم مدرسة أسر كأسور أسماء أسور كخوني أم مدرسة فتح كه أسماء يفتح كخوني بلو أنت جنا حلقة بطرس حلقة هواريات سخونة بطرس مالته أنت جنا معرف عسرت الشمنت فقد عسرت الشمنت نهواريات كلهم مالته نس أم مدرسة أسر كمو أب سماء أسور كخوني أم مدرسة فتح كمو أب سماء يفتح كخوني ده بله نقول لهم هواريات سلطان يبان مالته قويتا يسوع كريستوس بعد هذا سلطان يحوات كمان كاب مجمريا مستنسئ تعاطيهم من كله قويتا يسوع كريستوس أبتعصوا معاطوا فريهم كلهم مسمصهم أبو إنجيل يوحنس معرف عسرة كم زيبل كمتي أبونا عايز الآخرني أنا ون كمو إلككم الله بلوم كمتي أبو نعايز الآخرين أنا ون إلككم الله إذا لغا أف بلالهم منفس قدوس ونتقبلوا حاتياتهم نزحدكم لهم كحدة قلهم حاتياتهم نزحدكم لهم هنا أي كحدة قلهم يبلهم سلازي كهنات كبعلهم زمصوا يكونن بعلهم ولا حدك زغل يلن تمرت بتخرسيان وين بنتصور حاتيات كحدك زغل أملاخ يجناخ إذا أملاخ زي سقال بيسو يسوع كريستوس نت السلطان ناي محتاج حاتيات نهواريات هوم كاب هواريات كأن تكاتهم تم حلالي فيلا بنتصور مهيرات النار مزقب هيمانوت مالتي كبرنا أملاخ يكون سلازي زك الأملاخ سلازي سب حاتيات كسري يغل يزبل كايو سب كبعلو ولا حنت قبراي كلنيو أملاخ انتهي وقنا كقبر يخلي سلازي ازي سلطان زغانا هواريات بعلوم زمص ودا يكونه أملاخ سلازي حبومي يسوع كريستوس بأبو حاتيات كحدق أجاننت خسقوق نفسات دحنات كأوج كم تلاقيه لك حجي أنا خامل لك كمان نزعنا دحنات فتيمة نبوي فتيمة أخبيري حجي أنا سخم كيلو نزي أقل قلوتي كأتصلوا ويلو السلطان زنا هواريات يبوم كهواريات كأن تكاتهم مالتي يجزي أبير أملاح سمس جنا يخون سلازي سب حتيات بعلق سرعي كلنيو جناخ كريستوس سلازي هبوم كسوريو يخليهم قبل كدان جميرو ولا بحدش كدان مالتي كلا أبو إنجيل ماتيوس انتهي زبلهم كيدو نعخاتكم سمعوا نعيهم سمعوا تنعيد سمعك نبوي يسمع يهم سنسلتاوي نبلا زريهم apostolic succession نبلا حوارياو متخقا كاب قويتا زمتصاي مالتي كبرن እግዚአብሔር አምላክ ይሁን ስለዚህ ኃጢአት ክሰርሰብ ባዓሉ አይከልኒ መጎስ ሓወይ ወላ ንዝኾነውን ግናኸ ካህናት ስልጣን በክርስቶስ ተቀበልዮም ካብ አቡናት ዝመጸ ማለት አቡናት ካብቶም ቀድሚዮም ዝነበሩ አቡናት ዝተመሐላለፈ እግዚአብሔር ይመስገን ስለዚህ አምላክ ድሰርዖ ይሕዋቴ አምላክ ድሰርዖ ስለዚህ ብሩኻት ሕዋቴ أمن برنزازة مخاد عين السكف أمن برنزازة مخاد عين فرح صقا እግዚአብሔር أملاخنا نقبل فقط أملاخنا نفتصم دلنا حواتي أبوها حيلي أملاخ يو
زقبلنا تصقى أملاخ محرت أملاخ يزقبلنا حواتي فرد أملاخ يكون أمام برنزازي كيد صغا أيتم محرني غازبل ملختي ولا حدا كهب زغيل لنا حواتي مغنياتو محرت تزرق يحدث عن حكا محرت كبرنا إكزابير أملاخ يكون بسمو أحد قد حاتيات نركب أبتي حونا حدا غزارب كل انتهي لنيرو منفس قدس أو اشتزلو حدا أمانسي سلام انتهي بقتنا أملاخ زي الناس زي لنيرو برقص بقتنا أملاخ كوانا نازل كوينا كل جزء هنصلي قالنا بنا سايت نبر هو بدلنا يتحزلنا إلنا نصلي بدلنا هاي تحزلنا أبتفل عليه صلوتاتون مالتي بقولنا نصليه بزح صلوتات ناي ساعات صلوتات ناي مقطري استفل عليه محرة أملاخ نلمنينا أكوادا من برن مسيران الزازي مسيران الصحاب بقوع من أنت خوونسي حدا خاب تقدم إذا دل نجر بحاتياتك متعاسي بحاتياتك بحكي نأملاخ بديله نبوي بديله نتذكرني هيواتو من تاي أم مسكال زوفي قويتا بديله لك بحاتياتك متعاسي بحاتياتك مصصات يحواتي أوي إذا قدما يكون كل تخلايك أو اخترف دا يكون كم يهودا كأبو حليف كها أبوها محاري مخانو أملاخ محاري مخانو نزح حاتياتي كمحرن نزخل محاري أملاخ محرته درجة زي بلو مخانو محرة أملاخ مؤمن يدل مالتي مجمريا قدمي أمبر نزازة مخاتك قدمي مستير نزازة مفتسامك وبقوعك خونت مستير السحاب على أملاخ محار مخانو مؤمن يدلي مغنياتنا حاتياتك خاب أملاخ إن العلي يعبيها حاتياتك عبي غير كامرأي صرف منفس قدس يبلو قالك زي عبيها صرف منفس قدس أملاخ محار مخان مؤمن يدلي تخالعي مالتي أملاخ محار مخان أمينك أملاخ محرت محتات يدل سلازي ننازازين أبقد مع أملاخ محرت نحاتيتنا أكوادا أتتسعة برسنتي نايم مسيران نزازي مساخان مس أملاخني زود أحواتي إتا 10% ودا حركتك إتأمنو إتنازازو تزاربو دا حاري تمود داتا إتناي مسيران نزازو أباخا أبهيوتك أطبوك سرح إتمجمّر يعني نسخا مس أملاخ زلكا ركبي بحاتياتك متعاس أملاخ محارو مخانو مؤمن أم محرتو هيوت كام درباي دحرك أبكان من نزاز مالك تبكان من نزاز كا أملاخ دسرعيو كبرن إجزابير أملاخ يكون إذا بحثت كا أملاخ تناسي حكات راي بكا وديم بالدي يكوني أبكان كيت كا تفصمو إجزابير كا شعوب بأفكاهنو غيرون تايب لكا بس هو ودي بكا حتى حديقي حتيات كا ليه قال مالتي ليه قالي حتيات كا تحديقي دح الحجز حتيات زي أباخا بوتاي يقولون تحديقي كبرن إجزابير أملاخ يكون إتكهن أمبسادرنا يسوع كريستوس أمبسادر انتاي زغبر أب حنت هاجر كيدو مالتي نتي هاجر تيايو زوكل مالتي تكهن كا وكيلنا يسوع كريستوس هاريا باولوس كوميزم نحنا أمبسادراتنا يسوع كريستوس ينايلو أملاخ كابانا غيرو يعدم لكن دا أملاخ كنا مس أملاخ تمولسو اندابلنا ناي عرقي ملختين هبكم الله نايبل نصوعكم الله نايبل كبرن إجزابير أملاخ يكون سلازي بقى እግዚአብሔር ኣብዚ ምድሪ እዚ ሰባት የድልይዎም ኣሕዋቲ ቃል ኣምላኽ ጽቡቕ ጌርና ንሕና ብምንያ ሰባት የድልይዎም ነትናቱ ፍቓድ ነትናቱ ምሕረት ነትናቱ ሓይሊ ዝእውጁ ቃል እግዚአብሔር እዩ ኣምላኽ ንእስራኤላውያን ከዝሕኖም ወሪዱን ከሎሲ ንሙሴ ንዓሙሴ ናብ እስራኤል ከትካ ንህዝበይ ኣውፅኦም ይብሎ ኣምላኽ ሰባት የድልይዎም ምሕረቱ ዝእውጁ ዝነግሩ ስለዚ ካህናት ከዓ ንሱ ከዓ ስልጣን ሂብዎም ነታ ኣገልግሎቱ ክቕፅሉ ማለት እዩ ስለዚ ኣብ መረዳት ምስከትካ በቃ ተሓዲግልካይ ሌጋሊ سخا حرايخ كابزود نحجز فتصم كايو قبل ناصايخ كبرن እግዚአብሔር አምላክ ይሁን አምላክ ከምዝበለ ጸጋ هو نكهانات نابونات ذهبه سمو يبارخ امين ام مدري خوينا خنفتح ጸጋን ذهبه እግዚአብሔር አምላክ سمو يبارخ ስለዚህ ብሩኻት حواتي እዚ ምስጢረ ንስሓ ምስጢረ ንዛዘ ቃል አምላኻዊዩ ትምህርቱ ቅዱስ መጽሐፍ ቆላ ዕሙቕ ኢልና እንተሪናዮ أزيو زجرم إجزابير ندك سبات ذهبهم سلطان يحواتي إجزابير مسجن نهوريا ذهبهم سلطان إذا نكهنا سريهم اللي ذهبهم ده يكونه نبتخرسيان اللي ذهباي نمؤمنان كبارخو نبدأ حناتكم أصو كهن مزخول سلطانه نرأسو كحتات كفتح يكلني أو كهن كيدو خناز زالو ونأتي تسأجنا يا قلقلوت تسأجايو ندي حنات نفسات زوهاب تسأجاي إجزابير مسجن سازنا عين عخمني مو نتق أمولو تسأجاز حواتي እግዚአብሔር አምላክ ይሁን ቅዱስ መጽሐፋዊ በካለ ኩሉ ትምህርታት ወጌጋ ትምህርታት አይቱ ጾሎ ቃል አምላካዊ ቃል እግዚአብሔር ጽቡቅ ጌርከን ተስቲንካዮ በሐቂ ኩሉ ትምህርት በተክርስቲያንና አብ ቃል እግዚአብሔር አዚብ ዓሚቅ ተገሊጹ ዘለይ ኩሉ ክብሪ ንእግዚአብሔር አምላክ ይሁን ነጸጋ ዝሃበና እግዚአብሔር ይመስገን
ናብ ኩሉ በፅሕ ምንቲ ኣሕዋተይ ሼር ንበሎ ኣምላኽ ይባርኽኩም ሰላም ወሰናይ